خوشنودی جناب سیدہ سلام علیہا بلند تر صلوات خوشنودی حضرت امام حسین علیہ السلام بلند تر صلوات خوشنودی حضرت امیر المومنین علی ابن ابی طالب بلند تر صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری بل نعرہ حیدری حاضرین مجلس واجب الاحترام معززین حاضرین سامعین میں امام حسین علیہ السلام دادنا جی گداگر اپنے لجپال بادشاہ دی گداگری واسطے حاضر خدمت کیڑا کریم تے بے مثال تے لازوال اے میرا حسین جدی جتی اچ رزق موجود ہے میرا پاک اللہ قدم قدم تے تہاڈی محافظت فرماوے میرا پاک اللہ تہاڈے گناہ معاف فرماوے میرا پاک اللہ تہاڈا زندہ و سلامت رکھے اجازت ہے میں ذکر پاک شروع کرا مزاج بہتر ہیں تہاڈے بڑی خوش قسمت قوم ہو بہت خوش قسمت ساری کائنات ایک پاسے میری شیعہ قوم ایک پاسے بولو میرے نال اللہ پاک دی قسم میں غلط نہیں پیا دا ساری کائنات ایک پاسے میری یہ شیعہ قوم ایک پاسے ایڈی کمال تے ایڈی سیاڑی قوم ہے تیری مقدرہ علی قوم ہے جائے اپنی ساری زندگی ہے اس میری شیعہ قوم نے ہر شے ریجیکٹ کر کے علی کو اپنا پیر تے مرشد بنایا جنہاں دا لیڈر حسین جنہاں دا مرشد حسین جنہاں دا رہبر حسین جنہاں دا پیر علی خوش قسمت لوگوں ملے سرے کی سنن والے تے سمجھا نہ لے عظیم تحفہ جلی نہ دے دا انہیں جلدی آگی بولو میں وہاں پوچھوں میرے آئے بیٹھے میرے لالے میں انہوں کو پڑھا عظیم تحفہ جلی نہ دیر دا چاچا بیٹا عظیم تحفہ ان سرائکی دی ارامیلہ دوزہ سمجھ دیو میری ادامہ دیکھ سو وہ سرائکی ادامہ ہو سو عظیم تحفہ جلی نہ دیر دا ولا نہ دیر دا ولی نہ دیر دا زلات دس کیا بڑے ہاں سادہ جی اللہ ساکو علی نہ دیر دا سارے بولو ہاتھ اچھے کرو اے دری ہاتھ بلند نو اس سستی ختم نارا اے دری یو ہے جو زلات دس کیا بڑے ہاں سادہ جی اللہ ساکھ علی نہ دینا ایتا یہ ایک بیا کرتا توڑے واسے سرائی کی بڑھو کام کر کے مسرور نبیر لالے نکے لالے کام کر کے مسرور نبیر ہن تاکو میں سمجھاوا سورج گچراغ دکھاوا تاکو سمجھاوا جڑے ذاکر بنے دیو حکیل عباس ہمیں ذاکر بنا کام کر کے مسرور نبی جیڑے دو مشہور نبی علی نال مقابلے کرنے والا یا کر کام کر کے مسرور نبی جیڑے دو مشہور نبی دیکھتا صحیح ہے درد گھر دے مستری دے مزدور نبی Ha!
ਇਹ ਕਸੀਦੇ ਤੋਂ ਘੱਟ ਰੁਬਾਈ ਨਹੀਂ। ਦੇਖ ਤਸੀ ਹੈਦਰ ਦੇ ਘਰ ਦੇ ਮਿਸਤਰੀ ਦੇ ਲਓ ਜੀ ਵਾਲੇ ਕੀ ਅਕਤ ਸੁਣੋ, ਮੇਰਾ ਦਿਲ ਮੰਗ ਪਿਆ ਠੀਕ ਆਵੇ ਨਾ ਕਾਰ ਮੇਰੀ ਜੇਬ ਵਿੱਚ। ਲਓ ਜੀ ਇਹ ਵੇਖੋ ਕਿ ਇੱਕ ਉਹ ਤੇਰਾ ਕਿਹੜੀ ਸ਼ਹਿਰ ਇੱਕ ਆਦਮ ਤੇਰਾ ਜ਼ਰਾ ਪੜ ਕੇ ਵੇਖੋ ਤੇਰਾ ਤੂੰ ਤੁਰ ਪਾਉਂਦੀ ਹੈ ਸਿੱਖ ਇੱਕ ਪਾਸੇ ਕਸੀਦਾ ਉਹ ਪੜ੍ਹਨੇ
ਜਿਹਦੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਤਬਲੀਗ ਹੋਵੇ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਵਸੀਮ ਅਬਾਸ ਆਇਆ ਹੈ। ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ, ਤੱਕ ਪਤਾ ਲੱਗੇ ਜੋ ਵਸੀਮ ਅਬਾਸ ਆਇਆ ਹੈ। ਥੋੜਾ ਥੋੜਾ ਤਾਂ ਬੋਲੋ। ਅਲੀ ਦੇ ਬਾਬ ਦੀ ਇੱਜ਼ਤ ਚ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਉਹ ਨਬੀ ਪਾਲੇ ਆਏ, ਅਲੀ ਪਾਲੇ ਆਏ, ਉਹਨੇ
ਕੈਮਨਿਆ ਤੇ ਹੁਕਮੇ ਜਲੀ ਪਾਲੇ ਕੈਮਨਿਆ ਕੀਆ ਸਰੈਕੀ ਮਜਮਾ ਹੋਵੇ ਇਸ ਆਖਿਆ ਮੇਰੇ ਗਰ ਦੇ ਨਾਲ ਵੀਰ ਤੇ ਬਨਨ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਮੈਂ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਤਾਂ ਮੰਨਦੇ ਘਬਰਾਓ ਨਹੀਂ
ਜਿੰਨਾ ਨੇ ਖੜਕਾਇਆ ਹੈ, ਜਿੰਨਾ ਨੇ ਖੜਕਾਇਆ ਹੈ, ਉੱਚਾ ਰੁਤਬਾ ਪਾਇਆ ਹੈ ਮੇਰੇ
ਜਾਂ ਸ਼ੇਰ ਪੜਦਾ ਜਿਹੜਾ ਨਵਾਂ ਪੜਦਾ ਵਾ ਤੂੰ ਘੰਟਾ ਪੜਾ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੇ ਨਹੀਂ ਪੜਦਾ ਇਹੋ ਨਹੀਂ ਜਾ ਆਈਏ
ਅਲੀ ਦੀ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬੈ سجاد لکھے تو پھوپھی کا سر لو لوہان نظر کوئی زبردستی نہیں ہے سر کا پورسا کرنا چاہ سجاد جی مری اما سجاد سر چون کی آئے علی دی شمر والے پاسے اشارہ